محمد ایله مشهور اولاسینیز ان‌شاءالله. صلوات محمدی عنایت ائله‌یه. سروران بسیار عزیز و محترم، حسینیان عزیز و شریف دارالارشاد اردبیل، قوناقلاریمیز کی عنایت ائله‌ییبلر اقصی نقاط کشور علویمیزدن، بو گونلر بیزه قوناقدیلار، امواتلار روحلاری ایله، ریش‌سفیدان، جوانان مجلس، اونلار کی زینت‌بخش مجلس عزاداری ابی‌عبدالله اولوبلار، اؤز طرفیمیزدن امام حسین آغانین گؤزل بارگاهینا بیر گؤزل صلوات عنایت ائله‌یک. اهالی محترم سینه‌زنان اوچ‌دوکان، جدیداً و قدیماً، اسیر خاک اولانلار روحلاری ایله، سروران بسیار عزیزم، زحمتکشان مسجدیمیز، حاج آقای رئیسی عزیز، جناب دکتر رئیسی و سایر بزرگان مجلسیمیز، هامیسینین امواتینا روحلاری ایله، علی‌الخصوص اونلار کی او محله‌دن جدیداً و قدیماً اسیر خاک اولوبلار، حاجی میر طاهر مرحوم، حاجی میر بابای مرحوم و مخصوصاً حاجی نادر آقای رئیسی روحلارینا بیر گؤزل صلوات عنایت ائله‌یک. من چوخ صلواتلا واختینیزی ایسته‌مه‌یم آلام، ان‌شاءالله محضرینیزده اولاق، بیر دنه صلواتلا ذاکران اهل بیت و عصمت و طهارت، شعرای مجلسیمیز، ریش‌سفیدان، جوانان، هامیسینین الیندن اؤپویم، امواتلار روحلاری ایله، مخصوصاً ذاکرین، شعرایی کی اسیر خاک اولوبلار روحلاری ایله، قالانلارین منظور نظرلرین، نیتلرین رأسینده افتخار کل کشور و جهان حاج سلیم مؤذن‌زاده‌ی اردبیلی و عزیز قارداشیم کی نئچه مدتلر بو محله‌ده زحمت چکیبدی، حاج محمد باقر منصوری روحلارینا بیر گؤزل صلوات عنایت ائله‌یک. آخر صلواتیم اولسون. عرض ائدیرم، بو تریبونون دالیندان کی چی موشک اولا، هر نمنه یاغا، بو حسینچیلرین حسینچیلیگین الیندن آلماق اولمایاجاق. هر یئرده اولا، بیز پرچم ابی‌عبدالله برافراشته اولاجاق و عزیزلریمیز عزادار اولاجاقلار. ایسته‌ییرم بیر دنه صلواتلا ان‌شاءالله مجلسی باشلایاق. تمام شهدا، شهدای 8 سال دفاع مقدس، مدافعین حرم و علی‌الخصوص سرداران، اونلار کی تازه شهید اولوبلار به دست رژیم صهیونیست، اونلارین روح پاکلاری ایله ان‌شاءالله ادامه‌دهنده‌ی راه اونلار اولاق. اونلارین روح پاکلاری ایله و او سردارلار، او رزمنده‌لر کی الان جنگ ائله‌ییرلر، تا بیز آسایشله بورادا عزادار اولاق و امام حسین آغایا عزادار اولاق، اونلارین سلامتچیلیگینه، اونلارین پیروز اولماغیندان اؤترو آخرین صلوات برای سلامتی منجی عالم بشریت، آقا امام زمان صلوات عنایت ائله‌یک. ائویز آباد اولسون. هامینیزدان التماس دعا واریمدی منیم ده. مریضلر، گرفتارلار، حاجتمندلر. بیر-بیریزی دعا بویوراسینیز ان‌شاءالله. ایسته‌ییرم کی دعای سلامتی آقا امام زمانلا باشلایاق مجلسیمیزی. بسم الله الرحمن الرحیم. اللهم کن لولیک الحجة ابن. بو جمعین سسی، بو دئییر اوجادان. صلواتک. فی هذه الساعة. ولیا. هر نه‌دن باش وئریرم، روح شهیدانه سلام. هر نه‌دن باش وئریرم، روح شهیدانه سلام. صدقیلن گؤندریرم جبهه‌ی ایرانه سلام. او مدافعلره کی میهنه جان بذل ائله‌ییر، او مجاهدلره کی توپراغا قان بذل ائله‌ییر، بو نویدی وئریرم افسر و سرداریمیزا، قهرمانان جوانمرد و سپهداریمیزا. هر شرایطده بیزیم اوسته حساب ائیله‌یه‌سیز، دوشمنین باشینا دونیانی خراب ائیله‌یه‌سیز. احسن سیزه. قوربان. آه، باخ، عشق ایله سیزه قوربان اولوم. الان بورادا میدان جنگیدیر، فرق ائله‌مز. عشق ایله بیر ده اوخویاجاغام ان‌شاءالله. بو اللری قالخیزاجاقسان نئچه دنه. احسن دئیه‌جکسن، هامیزا قوربان اولوم. بو نویدی وئریرم افسر و سرداریمیزا، قهرمانان جوانمرد و سپهداریمیزا. هر شرایطده بیزیم اوسته حساب ائیله‌یه‌سیز، دوشمنین باشینا دونیانی خراب ائیله‌یه‌سیز. بوندان دا بتردیر یا. نه قدر عشقیم وار سیزه قوربان. آی حسینچیلر. یا حسین پرچمی اللرده جهادا گئدریک. یا حسین پرچمی اللرده جهادا گئدریک. بیز ده نیروی مسلح آدینا فخر ائدریک. آی قره کؤینک گئینلر، قاره کؤینکله بو گون خط مقدمده واریق. ال-اله رهبریمیزله بو ایشی بیز قوتاراریق. به، به، به. قاره کؤینکله بو گون خط مقدمده واریق. ال-اله رهبریمیزله بو ایشی قورتاراریق. گینه ای اهل عزا، موسم ماتم یئتیشیب. گینه ای اهل عزا، موسم ماتم یئتیشیب، بیر عجب مرحله‌ده ماه محرم یئتیشیب. آی یاسی باشلادان آغا. به، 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 به. گینه اوراق غمی مرثیه‌خوانلار بزه‌ییر. گینه مسجدلری غیرتلی جاوانلار بزه‌ییر. گینه بیر عده وئریر شور و صفا کوچه‌لره. آغلایا، آغلایا، باغلایلا قره کوچه‌لره. آی آغا. ها، باشلا دولان. به، به. گینه اسفند عزا مجمر غمده آلیشیب. به، به، به. گینه لیلا آدی عاشیقلری مجنون ائله‌ییر. نی سسی، نوحه سسی عالمی محزون ائله‌ییر. گینه درگاه اجابت آچیلیب خسته‌لره. بالاسین نذری اولانلار گتیرر دسته‌لره. آه، مقید اولما، سیزه قوربان اولوم. آی حاجتمندلر. یئنه درگاه اجابت آچیلیم خسته‌لره، بالاسی نذری اولانلار گتیریر دسته‌لره. ای علاجی اوزولن، آی اونلار کی ائودن چیخاندا التماس دعا ائله‌ییبلر، آی اوزاق یوللاردان گلنلر، ای علاجی اوزولن، سن ده ییخیل بو قاپییا. هه، بورادا اولماز بیری شرمنده، ییخیل بو قاپییا. آغام، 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 آغام. ای علاجی اوزولن، سن ده ییخیل بو قاپییا. بورادا اولماز بیر شرمنده، ییخیل بو قاپییا. مطمئن اول، بو علم باشلارا سایه سالاجاق. کیم خلوصیله بو گون آغلاسا حاجت آلاجاق. گر مریض، اعلان بیله‌یم، چوخلار مریض، التماس دعا ائله‌ییبلر. گلنده نئچه دنه مریض دعاسی ایسته‌دیلر، آی مریض اولانلار. گر مریض ائوده وارین، ائتمه پریشان اوره‌یین. قوی دئییم گئت آرا. قوی دئییم گئت آرا، توت هانسی طبیبین اته‌یین. صدقینن صاحب جود و کرم و فضلی چاغیر. بوشلا داروی اطبانی، ابوالفضلی چاغیر، آغا. باخ، باخ، باخ. چشم. گؤزوم اوسته بیر ده اوخورام. ای صدقینن صدقینن صاحب جود و کرم و فضلی چاغیر. بوشلا داروی اطبانی، ابوالفضلی چاغیر، آغا، آغا. گؤرمه‌ییب چشم جهان ماه بنی‌هاشمه تای، اونو معبود وئر فطرت پیغمبره پای. عشق اونو خلق ائله‌ییب، عشق دیریلدیبدی اونو. اونا هر کیم دئسه، دریادیر کیچیلدیبدی اونو. نییه؟ اونا جنات یئرینده شهدا غبطه یئیر. اونا دانشکده‌لرده علما غبطه یئیر. دؤرد معلم اونا ائتمیشدیلر تدریس کمال. هر بیریندن اونلارین آلمیشیدی آن خصال. صبری زینب اونا پای وئردی، علی حریت. آی ابوالفضل عاشیقلاری، مجتبی‌دان شرف اؤرگتدی، حسیندن غیرت. آماده‌سن، بیله‌سن کیمین قاپیسینا گلیبسن. مکتبی کی هدفی عزت و ایثار اولسون، دانش‌آموزو گرک قولسوز علمدار اولسون. دانش‌آموزو گرک قولسوز علمدار اولسون. چیین چیینه دایانیب، آغلایاجاق ان‌شاءالله، سیزه قوربان اولوم، خانیم زهرانین عنایتینه. چیین چیینه دایانیب مالک اشتر ایله، رشته‌ی عؤمرونو حکمتله هؤرن گؤر کیم اولار. 12 سنیده صفینی گؤرن گؤر کیم اولار. منی بیر آد گتیریر، شعور ایله احساسا فقط پهلوانلیق یاراشیر حضرت عباسا فقط. پهلوانلیق یاراشیر حضرت عباسا فقط. گؤز آچاندان اوره‌یین یارینه تقدیم ائله‌دی. بیر شهه، بیر قاپییا، بیر آدا تعظیم ائله‌دی. یعنی عباس آداما نور دو عینی ایدی حسین. اولین کلمه کی اؤرگتدی حسین ایدی. سیزه قوربان اولوم، مقید ایلشمه. بو سنلری مندن دئیه‌جکسن، ها، سیزه قوربان اولوم. هامیزا قوربان اولوم. یعنی عباس آداما نور دو عینی ایدی. اولین کلمه کی اؤرگتدی حسین ایدی. به، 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 به. مرتضی‌نین سؤزونو ساخلادی دوستاق 30 ایل. سایه تک گزدی حسینین دالیسیجاق 30 ایل. هئچ کسی غیر حسین گؤرمه‌دی، شخصیته باخ. آنادان اولما حسینچی ایدی. حسینیته باخ. الله، گؤردولر، بیر اوجا بوی آغا گلیر. ذوالفقار الده بو گون فاتح خیبردی گلیر. اونو میداندا گؤرن سسله‌دی: حیدردی گلیر. داریخمایاجاقسان، سیزه قوربان اولوم. قاریشیب بیر-بیرینه لشکر حیران عدو، هر قدم قدرت ایمانیدن آلدی بهره. دوغرادی، دوغرادی، تا اینکی یئتیشدی نهره. گؤردولر ابوالفضل یئتیشدی نهر علقمه. بئله باخیر، دئدی: «ای سو، سنی گلدیم آپارام خیمه‌لره.» ها، باشلادیلار. آرای، آرای، آرای. دئدی: «ای سو، سنی گلدیم آپارام خیمه‌لره. وئرمیشم خیمه‌ده سو قالی، سوسوز غنچه‌لره.» بئله باخدی، الله، هئچ کسی شرمنده ائله‌مه. چوخ حساب ائتمیشم اوستونده، اوتاندیرما منی. طعنه‌لر یاندیراجاق، سن داخی یاندیرما منی. یا الله، ده گؤر انسان منیم حالیمی درک ائتمه‌یه‌سن. خواهشیم تکجه بودور، مشیمی ترک ائتمه‌یه‌سن. آرای، آرای، آرای. به، به، به. گؤزل قولاق آسین، هامیزا قوربان اولوم. بورادا نئچه دنه منظره وار. آی ابوالفضل عاشیقلاری. ده گؤر انسان منیم حالیمی درک ائتمه‌یه‌سن. خواهشیم تکجه بودور، مشیمی ترک ائتمه‌یه‌سن. یاندیریب سینه‌ی بی‌طاقتیمی یاخمایاسان. اوخ دئسه آخ، اوخ دئسه آخ، سؤزونه باخمایاسان، آخمایاسان. قانا غرق ائیله‌مه حسرتله آخان گؤز یاشیمی. آشاغی سالما ربابی قاباغیندا باشیمی. ها، باشلا دولان. من دئیه بیلمه‌دیم ها. سن قشنگ آلارسان. اوخ دئسه آخ، سؤزونه باخمایاسان، آخمایاسان. قانا غرق ائیله‌مه حسرتله آخان گؤز یاشیمی. آشاغی سالما. آشاغی سالما ربابین قاباغیندا باشیمی. آند اولا فاطمه‌یه، هر ایکی دونیایا دَیر. سو ایچیب ائتسه تبسم منه بیر سود امر. به، به، به. آند اولا فاطمه‌یه. ابوالفضل بودور. آند اولا فاطمه‌یه، هر ایکی دونیایا دَیر. سو ایچیب ائتسه تبسم منه بیر یول سود امر. ایندی آماده‌سن؟ الغرض مشکینی دولدوردو سودان، دوشدو یولا. مقصده فیکیر ائله‌ییب باخمادی هئچ ساغا سولا. کوفی‌لر حیف اولا مردانه جدال ائتمه‌دیلر. گؤردولر هیبت شیری، قاباغا گئتمه‌دیلر. قوردولار دام و کمین، باغلادیلار یوللارینی. سالدیلار ظلم ایله عباسین اوزون قوللارینی. یا بابا، ها، باشلا دولانما. قوتار یا بابا زحمتیمی. سالدیلار ظلم ایله عباسین اوزون قوللارینی. اولمادی فرصتی نیزاری‌ده تاپسین اؤزونو. امام زمان آقا، سندن عذر ایسته‌یم. هر مله ووردو سپر، تیر ایله شهلا گؤزونو. دوزدو، هر آن گؤزو قاندان دولار ایدی آدام. سو وار ایدی هله. سو وار ایدی هله، امیدی وار ایدی آدام. هله بوراجان ابوالفضل امیدوار گلیر، اصغره سو آپارا. سو وار ایدی هله، امیدی وار ایدی آدام. ناگهان گلدی بیر اوخ. ناگهان گلدی بیر اوخ، ییخدی ائوین عباسین. مشکینه دیدی، داغیتدی آدامین دونیاسین. یا الله، ائله کی اوخ دیدی مشکه. بورا باخ. سووا خاطر نه حالا سالدین ابوالفضل اؤزونو. اونلار کی ابوالفضلدن قورخایدیلار. آی شعرا، آی مادحین، آی حسینچیلر، همشهری‌لر، قوناقلاریمیز. اونلار کی ابوالفضلی اوزاقدان گؤروب چکیله‌یدیلر. ائله کی گؤردولر قوللار قلم اولوب، مشکینه اوخ دییب، گلدیلر قاباغا، دئدیلر: «ابوالفضل، سووا خاطر نه حالا سالدین ابوالفضل اؤزونو. تنگه گتدی آغانی، دیر یاراسی میداندا.» گؤردولر، الله. دئدی: «بیلمیرسینیز. قویون ایندی آغام گله. ذوالجناحین سسینی والله یاخشی تانییام. او گؤزل رهبریمین نوکر نالایقی‌یم.» آی ابوالفضل، دئمه‌لی دردی یوخ. آهو حسرت اوجالیر سینه‌ی بی‌تابیمدن. صبر ائدین تا کی رضایت آلیم اربابیمدن. گؤردولر بیر دفعه اوزون دولاندیردی خیمه‌لره طرف. حسین گؤردو منی ده ایسته‌مه‌سه، ننه‌م زهرا گلیر. ائله باخدی حسین، گل، باشیم پارچالاندی، آی قارداش. مشکدن سوجالاندی، آی قارداش. آقا، گؤزومه قان دولوبدو، بیلمیرم هئچ خیمه. باشدا دولانما. امام حسین آقانین روضه‌سینده. دئدی: «آقا، یولدا گؤرسن کسیلمیشم بلیمی، آتدان انمه، آماندی، آی قارداش.» نییه؟ آخی دوشمنیم گؤرمه‌سین بئلیم بوکولو، چؤلده اولوی ال چالاندی، آی قارداش. قارداش باشیما قویما سون ال، محترم اولماز. جانیم سنه قوربان. قارداش باشیما قویما سون ال، محترم اولماز. جانیم سنه قوربان. السیز بدنه آیری بیر الدن کرم اولماز. جانیم سنه قوربان. هامی ان‌شاءالله، قارداش باشیما قویما سون ال، محترم اولماز. قویما سون ال، محترم اولماز. محترم اولماز. بو جمعین ساچی بودور، جانیم سنه قوربان. بیر ده ان‌شاءالله ایلشنلر ده کؤمک ائله‌سین. قارداش باشیما قویما سون ال. قویما سون ال. محترم اولماز. جانیم سنه قوربان. السیز بدنه آیری بیر الدن. آیری بیر الدن. الدن کرم اولماز. جانیم سنه قوربان. ای مایه امید ابوالفضل آقا، تئز گل. آقا، دانیشمیر، سیزه قوربان اولوم. بیر قولسوز آتی تن ییخیلیر، توپراغا تئز گل. عباسیه یور، دده‌م اوغلو، آی قارداش. پرچمی سولدان زاغا تئز بو حالدا علم نه منه گلر، ال چکم اولماز، جانیم سنه قوربان. وئردیم سووا تاوان ایکی ال، بیر گؤزوم اوسته. وئردیم سووا تاوان ایکی ال، بیر گؤزوم اوسته. اوخ دیسه گؤزومدن گینه دورام سؤزوم اوسته. سن باخ آیاغا قدمین قوی گؤزوم اوسته. باخما آیاغا آغانین قدری کم اولماز، جانیم سنه قوربان. رحم فلکین فیکر ائدیرم، بیر منه گلدی. من آخ دئمه‌دیم، اوخلار اؤزو شیونه گلدی. گل زلفی جوانلیقدا داغیلمیش ننه گلدی. آی قارداش. ماشاءالله، قوللاری یوخ، سنه قوربان. گل زلفی جوانلیقدا آغارمیش ننه گلدی. قارداش، بئله بانوی منا هئچ قدم آلما. یارالی‌یام، آی قارداش. قوللارینیزا قوربان اولوم. ان‌شاءالله کربلادا اولاسینیز. به، به، به. چاتدی مرکبدن، چاتدی مرکبدن دوشوم، تاپدی یاران قارداشین. چاتدی مرکبدن دوشوم، تاپدی یاران قارداشین. ایلشیب دوشمن قاباغیندا حسین آچدی باشین. دده‌م اوغلو ابوالفضل. باخ، باخ. هامیزا قوربان. آی بؤیوکلریم، چاچاق تمدنی، آی حسینچیلر. چاتدی مرکبدن دوشوب، تاپدی یاران قارداشین، ایلشیب دوشمن قاباغیندا. حسین آچدی باشین، گؤردو باشی آی تک سینیب، گؤز اوخلانیب، اللر دوشوب. هه. گؤردو باشی آی تک سینیب، گؤز اوخلانیب، اللر دوشوب. هیکلینده زخم نیزه، اوستونه خنجر دوشوب. گؤردولر ائله سسله‌دی ابوالفضل، سسله‌دی: «آی باوفا قارداش، حسینم آچ گؤزون.» ابوالفضل. ابوالفضل مسجدی. ابوالفضل، دوشمنلریم ال سالیرلار، آی قارداش، گؤزلریم یاچاق. چشم، بیر ده اوخورام. گؤردو باشی آی تک سینیب، گؤز اوخلانیب، اللر دوشوب، پیکرینده زخم نیزه، اوستونه خنجر دوشوب، سسله‌دی: «آی باوفا قارداش، حسینم آچ گؤزون.» تیتره‌ییر قانلی دوداقلارین، اورکده وار سؤز. گؤردو الله دوداقلار دَییر بیر-بیرینه. ابوالفضل، اولما سؤزوم وار قارداش. گل دیله قارداش، و راه علاج باغلاما. داغلانیب اکبر غمیندن قلبیمی سن داغلاما، آی قارداش. ها، باشلا، آی، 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 آی. به، به، به. بو بنده خریدار اولا. آی شعر اهللری، آی حسینچیلر. داغلانیب اکبر غمیندن قلبیمی سن داغلاما. آلنیوا، قوللاریوا باخدیقجا گلدیم شیونه. آلنیوا، قوللاریوا باخدیقجا گلدیم شیونه. ابوالفضل، سن قوتاردین دار دونیادان، ابوالفضل، وای منه، وای منه. ایواه. سوز علمداریم اویاق، خالقیم اوسته جان وئرن بو سوز علمداریم اویاق. بیر آدامسیز شاه سسی ای ستمداریم اویاق. خالقیم اوسته جان وئرن بو سوز علمداریم اویاق. خالقیم اوسته جان وئرن بو سوز علمداریم اویاق. بیر آدامسیز شاه سسی ای ستمداریم اویاق. دور وفالی دلبریم، دور وفالی دلبریم، یاتما قولسوز افسریم، یاتما قولسوز افسریم. وای ابوالفضلیم اویان، جان ابوالفضل، جان ابوالفضل. وای ابوالفضلیم، هر یئرده‌سن. وای ابوالفضلیم اویان، جان. بیر ده ایلشنلر ده سیزه قوربان. وای ابوالفضل، جان ابوالفضل. قولاق آس. کوفه اهلی ظلم ایله غیرت طنابین قیردیلار. کوفه اهلی ظلم ایله غیرت طنابین قیردیلار. سالدیلار قوللاری شهلینی. سالدیلار قوللاری شهلینی یاندیردیلار. ساغ گؤزوندن زهرلی بیر الینی پیکان ووردولار. اول، اول. ساغ گؤزوندن زهرلی بیر الینی پیکان ووردولار. او همان اوخلان قورولدو بزم دلداریم اویان. آچ گؤزون ای باوفا، آچ گؤزون ای باوفا، قیزلاری ائیله دعا. وای ابوالفضلیم اویان، جان ابوالفضل. اوجادان، وای ابوالفضلیم. جان. بیر ده وای ابوالفضلیم. جان ابوالفضل. زینبیم چؤل اوسته سسلیر، یاتما قولسوز قهرمان. خیردا قیزلار جمع اولوبلار، خیمه و قارداش اویان. دور گئدرکن یاما ساری، خسته خسته نیمه جان. ای گلین ان‌شاءالله هر یئرده‌سن، ایکی بطنن زنجیرچیمیز ده گلیبلر ان‌شاءالله. واختلارینی آلماریق قوناقلاریمیز. هر یئرده‌سن، ائله سنه قوربان اولوم. ان‌شاءالله زنجیرچیلریمیز و شعرالاریمیزین قلملرینه الله برکت وئرسین. دو بیت کی محضرینیزه عریضه وئردیک. از قارداشیم جناب منافی عزیز و جوشیمیز ده حاجی غفور رجبی، الله هامیسینین قلملرینه برکت وئرسین ان‌شاءالله. دئدی عباس، چالما آنایا، قلبیمی یاندیرما ابوالفضل. چشم. چالما آنایا، قلبیمی یاندیرما ابوالفضل. گؤز یاشیما دونیانی بویاندیرما ابوالفضل. عباس، قارداشی میداندا اوتاندیرما ابوالفضل. غیرتلی، شرفلی علی اکبر، سنه قوربان. اصغر آدین آزدی، علی اصغر، سنه قوربان. باخ، باخ، گؤز یاشلارینیزا قوربان. دئدی آغام، میدانی دولانسام، ووراجاقلار هارا گئتسم. ابوالفضلین جاوابینا باخ. دئدی آغا، خجالت چکیم، خیمه‌یه مشیب هارا گئتسم. چشمه‌یه دوشدو بیر بند، سیزه قوربان. خجالت چکیم، خیمه‌یه مشیب هارا گئتسم، قیزلار اؤزونو اؤلدورر، آلنی یارا گئتسم. هه. گؤردو ابوالفضل ائله آغلیر. قارداش اؤلن اولسا منی باغیشلاسینلار. چشم، التماس دعا. مریض دعاسی ایسته‌دیلر، هامیزا قوربان اولوم. دئدی: «عباس، نییه بئله آغلاییرسان؟» دئدی: «حسین نگرانم.» «ابوالفضل، ندن نگرانسان؟» دئدی: «آغا، نگرانم سنی آتدان ییخالار. نگرانم سنی آتدان ییخالار. قورخورام زینبی نامحرم ایچینده وورالار، آی قارداش.» پروردگارا، سنی آند وئریرم، سنی آند وئریرم، سنی آند وئریرم، سنی آند وئریرم.